پاکستان سمیت دنیا بھر میں 25 اپریل کو ملیریا کا عالمی دن منایا جاتا ہے، جس کا مقصد ملیریا سے بچاؤ کے حوالے سے آگاہی پیدا کرنا ہے۔ دنیا بھر میں لاکھوں افراد ملیریا کی وجہ سے موت کے منہ میں چلے جاتے ہیں۔ موسمی اور بے موسمی بارشوں کے پانی کی بروقت نکاسی نہ ہونے کے باعث یہ مچھروں کی افزائش میں اضافے کا سبب بنتا ہے۔ حکومت کو اس موقع پر ملیریا کنٹرول پروگرام کے تحت ان علاقوں میں ملیریا کی بروقت تشخیص اور علاج معالجے کی سہولتیں بہتر بنانے کی ضرورت ہے، جو ہر سال اس بیماری سے سب سے زیادہ متاثر ہوتے ہیں۔ محکمہ صحت ضلع خضدار، بی آر ایس پی اور انڈس ہیلتھ نیٹ ورک کی جانب سے واک کا اہتمام کیا گیا۔ جیسے کہ آپ لوگوں کو پتہ ہے کہ پوری دنیا میں ملیریا ڈے منایا جا رہا ہے، تو لوگوں میں آگاہی بخشی جائے کہ بھائی ملیریا ایک خطرناک مرض ہے، اگر بر وقت اس کا علاج نہ کیا جائے تو ایک خطرناک مرض ہے۔ کیونکہ ہمارے we R C پی کی تعاون سے اور محکمہ صحت ڈسٹرکٹ خضدار کی تعاون سے یہ ریلی کا انعقاد کیا جا رہا ہے۔ چونکہ درست دنیا ءِ تہا، سرجمیں دنیا ءِ تہا ورلڈ ملیریا ڈے بوگا ایں، تو خضدارا بھی مرچی ورلڈ ملیریا ڈے منائینگ بوگا ایں۔ تو ایشی مقصد ایش ایں کہ مہلوک ءَ را آگاہی بہ بی کہ ملیریا باز خطرناکیں بیماری اے اور ایشی واسطہ تدابیر اور ایشی علاج باز ضروری ایں۔ تدابیر ایش ایں کہ وتی گسانی کرا آپ ءِ اشتگا میلے، مچھردانی استعمال پہ کنے، ریپڈ لوشن استعمال پہ کنے، آدگہ شمارا اگر اے وڑیں بیماری ءِ علامات ظاہر باں تو جلد از جلد وتی کہ سرکاری اسپتال آن برے، آد وتی فری ٹیسٹ آن پہ کنے اور فری وتی اگر شمارا ملیریا بو دوائیاں بگرے۔ ایشی علاوہ ہمے پروگرام است ICCM، integrated community case management, آ پورے ڈسٹرکٹ ءِ توکا کار کنگا ایں، آئی تا میل پلس فیمیل بھی استا رورل ایریا نی تہا کہ آ لوگ لوگ آ رواں، آ دا مخلوق ءَ را ٹیسٹ کنا، اے سہولت ہمے خضدار ءِ تہا دراہیں یونین کونسل آنی تہا موجود ایں۔ اگر کسے ءَ را چوشیں نادراہی بی تو فوری طور پر سینٹر آ شے یا کہ ہمے ICCM ءِ ورکر آن شے رابطہ پکاں اور وتی علاج ءَ ٹائم ءِ سرا پکاں۔ منت وار۔ ملیریا کو صحت کے ایک سنگین مسئلے کے طور پر دیکھا جاتا ہے۔ ملک میں ملیریا کے صحت پر شدید اثرات کی وجہ سے کئی لوگ متاثر ہو کر مر جاتے ہیں۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔